میں تیکوں آہدا پیا نا یار۔ اچھا۔ ہر ویلے فون ہے تیݙا، ہیں؟ جیڑھے ویلے ݙیکھاں تیݙا ہتھ اچ فون ہے تے کن کوں لڳا پئے، ہیں؟ تیکوں شرم آندی ہوئے، ہیں؟ اوئے، اوئے، کیڑھا توں ہر ویلے کیکوں فون تے لڳا رہندیں؟ اوئے ابا سئیں، کیا تھی ڳیا تہاکوں؟ ہݨ بندہ کہیں نال ڳالھ نہ کرے یار دوست نال؟ اے جیڑھے تیݙے یار دوست ہن نا، انہاں کوں میں چنڳی طرح تے ڄاݨداں، سمجھ آئی؟ اوئے، کوئی اپݨے کم کوں سمجھ، کوئی گھر دا خیال رکھ، کوئی میݙا ہتھ ونڈایا کر، ہیں؟ ہر ویلے فون کن کوں لڳا پئے تیݙا، کوئی حیا کر، شرم کر کجھ۔ ہݨ میکوں ݙسو نا، ہݨ تھیا کیا ہے؟ ہݨ اگر میں کہیں یار دوست نال 5 منٹ کیتے فون کر گھندا تاں کیا تھی ڳئے؟ تساں تاں ایویں خوامخواہ میݙے تے شک کریندے وے۔ بس، بس، میکوں پتہ ہے۔ اوئے، جیویں توں چندرا، اوویں تیݙے یار چندرے۔ اوئے ابا، تیکوں میں کئی دفعہ آکھیا، میݙے یاراں دے بارے کوئی ڳالھ نہ کیتی کر۔ او تاں کیا آہدن میݙے یار؟ اے جیڑھے توں لک لک تے فون کریندیں نا، اے میں سارا ڄاݨداں۔ تیکوں ذری حیا کائنی، شرم کر کجھ، بدتمیزا۔ ویسے ہے تہاݙی کمال ابا سئیں۔ ہݨ بندہ اپݨی جان نال فون دے اتے ڳالھ ہی نہ کرے۔ حالانکہ تہاݙے کولوں لک تے فون کیتے، ولا ہی تساں میکوں لبھ گھدے وے۔ پتہ نہیں دوربینی لاتی ودے میݙا ابا، کیمرہ لوائی کھڑے گھر دے وچ۔ پتہ نہیں میں ایکوں کیویں نظر آ وینداں۔ اڳلے ݙیہاڑے میں کوٹھے تے ٻہہ تے فون ٻیٹھا کریندا، اتھاں ہی پڄ ڳئے۔ بابا کیا کراں میں ابے دا؟ ابے دی ڳالھ ہی صحیح ہے۔ جیویں میں چندرا ہوں، میݙے یار چندرے، کوئی ڳالھ نہیں۔ چندرے دے یار چندرے تے چنڳے دے یار چنڳے۔ اے تاں رواج ہے اور اے ہووݨا وی چاہیدا ہے۔ ہاں یار، امدا پیاں۔ ناشتہ کائنی کیتا میں۔ ہاں، ٹھیک ہے، آ وینداں میں۔ پر منہ تاں دھووݨ ݙے یار۔ کیا ضروری کم ہے؟ اچھا، چلو، چلو، گھروں نکلدا پیاں، منہ دھویندا پیاں، منہ دھو تے تیرے کنے پڄدا پیاں۔ تے ناشتہ تیرے کنے آ کریساں۔ بہت اچھے، بہت اچھے، سبحان اللہ۔ توں ہی ناشتہ کائنی کیتا۔ صحیح آہدن نا لوک، جیڑھا گھروں بکھا، او ٻاہر ہی بکھا۔ توں ہݨ گھروں بکھا ہی تے ٻاہر بکھا رہ۔ میں ناشتہ کر تے امساں۔ وے طالب دے ہوٹل تے ڄل تے تیکوں ناشتہ کرواواں۔ میں کنے پیسے ایسے کائنی، میں بہرحال امدا پیاں، اتھائیں آ تے ݙیکھداں میں۔ وے ہا، وے ہا، فون بند کریسیں تاں منہ دھویساں۔ آ وینداں۔ کیا ضروری کم ہے؟ نوکری لبھی کھڑی میݙے کیتے۔ اچھا، واہ بھائی واہ۔ اگر نوکری لبھی کھڑی تاں ول تاں ٹھیک ہے، ول میں امدا پیاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، ولا۔ میں منہ دھووݨ ݙے یار، بند کر فون۔ آواں وی جلدی تے منہ نہیں دھووݨ ݙیندا۔ نامراد پتہ نہیں کتھاں رہ ڳئے، میں کہم جلدی آ، ولیا نہیں، 15-20 منٹ تھی ڳئے، پتہ نہیں کتھاں فوت تھیا پئے نامراد۔ اوئے، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ اوئے۔ نا، کیا تیکوں ٻاہلے تیکوں؟ بندے کوں منہ تاں دھووݨ ݙیویں۔ جیویں ہی اٹھیاں تیرا فون آئے، نلکے تے فٹافٹ منہ دھویندا، ݙو گراں ایویں ناشتے تے کریندا تے بھڄݨ دی کیتی ہم۔ اچھا، ایندا مطلب ہے توں ناشتہ گھروں کر تے آ ڳئی؟ ہاں، تے میں تاں ناشتہ کر تے آواں۔ توں اگر ناشتہ نہیں کرائے، تیرا قصور ہے نا۔ جیں ویلے بندہ گھروں نکلدے، ݙو ترے گراں مار تے نکلدے۔ او تیں مثال سݨیے، جیڑھا گھروں بکھا، ٻاہر ہی بکھا۔ اوئے منحوسا، توں تاں گھر پیا رہندیں سوڑ پا تے، گھروں ٹکر ہی کھا گھندیں۔ میݙی ڳالھ سݨ، میں کم لبھ تے آیا ہک۔ میں تیرے بغیر کجھ کھمداں؟ او تاں ٹھیک ہے، کیڑھے کم دا؟ ہیں واسطے سݙیے وے چندرا، جلدی آ۔ کیا کروں ہݨ، جیڑھا ہے نا بکھ ٻچے کڈھئی ہے۔ میݙی ڳالھ سݨ، میں آہداں کوئی فراڈ شراڈ شروع کروں۔ اڄ کل ہک نواں فراڈ آیا پئی۔ کیڑھا؟ او کروں؟ کیڑھا؟ اے بے نظیر والے پیسے جیڑھے ملدن۔ ہاں۔ اے ہنیں کوں سماں ݙیندے پن نا۔ ہاں۔ بھلا بستی والے ساریاں کوں کٹھا چا کریندوں۔ ہاں۔ او آہدوں بھئی 1000 1000 روپیہ لڳسے، تہاکوں سماں کڈھوا ݙیندوں۔ بھلا آپاں اتھے ڄلسوں پئے تے انہیں کوں سماں کڈھوا ݙیسوں، 1000 1000 گھن ݙیسوں۔ اگر 100 مئی وی اپݨے نال ڄلی پئی تاں لکھ روپیہ بݨدے۔ اوئے کتھوں ڄلسے اپݨے نال مئی؟ کوئی ٻیا کم سوچ۔ اے کم ٹھیک ہے پراݨا اصل اچ۔ فراڈ دے ہݨ نویں نویں طریقے جیویں آ ڳئے نا۔ میݙی ڳالھ سݨ بابا، فراڈ والی ڳالھ نہ کر یار۔ فراڈ والا کم میں نہیں کرݨا بھائی۔ توں مسیت دی کڑی ہئیں، ہاں؟ گرو توں ہئیں۔ اصل میکوں کم تے لاوݨ والا توں ہئیں۔ ہݨ بھڄدی سہی، میں ایں شریف والا۔ شرافت نال کجھ نہیں وی بݨدا، شیدݨ۔ یار، او جانے کجھ نہ بݨے، ݙو ٹائم دی روٹی تاں ملسے بھئی شرافت نال۔ ہاں، ݙو ٹائم دی روٹی تاں گھروں ملدی ہے۔ وے، میݙی ڳالھ سݨ، ٻیاں وی ضرورتاں ہوندن، زندگی دیاں خواہشاں ہوندین۔ پیدل ودوں، اپݨے کنے سواری ہے۔ اڄ تک آپاں ہک کمرہ نہیں بݨوا سڳیے۔ گھر والے ایہو بے عزت کریندن، اوئے کماؤ، کماؤ۔ حلال رزق نال کجھ نہیں بݨدا۔ ݙو نمبری نال کوٹھیاں بݨدن، کاریں تے بندہ چڑھدے، عزت ہی بݨدی ہے، پھوت ہی ہوندی ہے۔ اوئے یار، ݙو نمبری دے نال سارا کجھ بݨ تاں ویندے، لیکن ضمیر مطمئن کائنی ہوندا، میں تیکوں ݙس اڳے تیرا ضمیر کیڑھا ٹھیک ہے، توں دنیا دا بے ایمان ہے، دنیا دا، تے ہݨ توں مسیتو خاں بݨ ڳئیں۔ ہݨ ݙسا، توں وی کوئی سوچ، میں تاں تیکوں ݙسیم۔ پتہ کیا ہے؟ میں اصل وچ اے کم شروع کر گھناں ہا، لیکن میݙا پیو کوں توں ڄاݨدیں نا، میݙے پیو کوں جیلے پتہ لڳ ڳیا نا، یا آپاں ہک دفعہ پکڑیج پیوسے، میݙا پیو میکوں گھر کنا ون٘ڄ ݙیسے، او تاں اونویں میݙے اتے ڈھک ٹھردے۔ ہاں، اوکوں پتہ لڳݨ ݙیسوں تاں۔ اوئے کیوں کنا پتہ لڳسے؟ آہدے نی، کھمدا چور ہک نہ ہک ݙیہاڑے ضرور پکڑیندے۔ جݙݨ پکڑیسے، او پولیس والے دے ہتھے امسوں تے ولا پتہ لڳسے۔ ابے دے ہتھے نہیں چڑھدے آپاں، توں ٹینشن نہ گھن۔ نہ، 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 نہ۔ میں ترے چار دفعہ خود پیو دی جیب وچوں پیسے کڈھائے، اڄ تک پتہ کائنی لڳیا۔ نہ، نہ، نہ یار، نہ، اے نہ، اے میکوں ݙر لڳدے۔ ٻیا کوئی کم ہے تاں او میکوں ݙس۔ اے ݙو نمبر کم میرے کول نہیں تھیندا۔ بھائی، میری ڳالھ سݨ۔ توں شریف آدمی، آپاں جیڑھا روڈ دے اتے کم کریندوں، پتھر سٹیندوں، روڈ دے اتے لک وچھایا، اے حق حلال دی محنت مزدوری۔ نہ یار نہ، میکوں نہیں اے سمجھ نہیں آندی کم۔ نہ اے سمجھ آندی ہے، نہ او سمجھ آندی ہے۔ نہ تیکوں چوری سمجھ آندی ہے، نہ تیکوں فراڈ سمجھ آندے، نہ تیکوں شرافت سمجھ آندی ہے۔ اچھا، ہݨ توں شریف بݨ ڳئیں۔ ہاں، ہاں یار، میں لڳا شریف بݨ ڳیا میں۔ ویس اپݨے پاکستان دے صرف ݙو شریف ہن، ہک بابرا شریف تے ہک عمر شریف۔ عمر شریف شودا قبریں اچ ونڄ ستے۔ سݨدا پئیں؟ ہاں، سݨدا پیاں۔ نہ تاں بکھ ٻچے کڈھ ہوسی۔ میݙے نیڑے نہ لڳیں، ولا میں تاں آ تے میݙے نال ٻہہ تھیویں ہوٹلیں تے کھاوݨ پیوݨ، چاہ شاہ۔ 1 روپیہ کائنا تیرے اتے خرچ کریساں، منحوسا۔ میکوں پتہ ٻیا کیا ہے، میکوں ݙر اے کائنی کہ میکوں جیڑھا اے کہ پولیس چا ویسے، پولیس میکوں مریسے، میکوں پولیس دی مار دا ݙر ہی کائنی۔ میکوں ݙر صرف اور صرف ابے دی مار دا ہے۔ میرا ابا جیں ویلے مریندے نا، او پولیس کنوں وی زیادہ سخت طریقے نال مریندے۔ ٹھیک ہے سئیں، تساں ابے کنوں ݙرو تے اساں ول بس تیرے راہ علیحدہ، ساݙے راہ علیحدہ۔ ہݨ میں کیا کراں؟ چلو۔ اساں اپݨی کر تے کھوسوں بابا۔ چلو، چلو۔ جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں ولا توں آکھیوں میکوں رلا رلے تے ولا تیری خیر کائنا ہوسے۔ ہݨ میکوں اینڈ ٹائم دھوکا ݙیندا پئیں۔ یار، دھوکا کوئی کم لبھ رہیا، میں آکھیا پتہ نہیں کوئی چنڳا کم لبھ کھڑا ہوسی۔ جول تیکوں آکھیم ولا رم روڈ دے اتے کم کریندوں، لک شک وچیندوں، پتھر چتھر سٹیندوں۔ او ہی نہیں کریندا، مزدوری نہیں کریندا۔ جول کماند چھلوں، چھلیندیں؟ کائنا، او میرے ہتھ ولا چھالے پئے ویسن۔ میری ڳالھ سݨ، ہک ٻئی نوکری کریندیں؟ کیڑھی؟ کمیٹی والے اڳلے اشتہار لئی پئے ہن۔ ہاں۔ پیسے ݙیسن، کتے جیڑھے نا چھاں تے نہیں ٻہݨ ݙیندے۔ اوئے کتا، میری من گھن ہݨ۔ نہ، نہ، نہ یار، نہ، اے کم میرے کولوں نہیں تھیندا۔ کوئی ٻیا کوئی کم ہے تاں ݙس، نہ تاں اے اوکھے کم نہیں تھیندے میرے کولوں۔ ݙیکھساں ولا کوئی چنڳا کم ہوسے تاں۔ میکوں تاں ایہو کم ݙامدے، چوریاں کرݨ یا فراڈیاں کرݨ۔ سدھی انڳل نال اڄ کل گھیو نہیں وی نکلدا تے نہ شرافت نال کوئی ݙیہاڑی ݙیندے۔ ابا میرا صحیح آہدے نا، جیویں توں چندر ہیں، اونویں تیرے یار چندر ہن۔ بس ٹھیک ہے، توں ابے نال ٻیٹھا کر، ونڄ۔ چل، نکل۔ نکل ہݨ کیا؟ ہاں، ہاں یار، ویندا پیاں۔ وݙا توں پیو دی ڳالھ منیندیں، ساری دنیا دا توں بے ایمان بندہ ہی، ساکوں خراب کر تے ہݨ شریف بݨ ڳئیں۔ ݙیکھ انسان پتر، تیکوں توں وی کیا یاد کریسیں، ول گیڑی نال تیرا واسطہ پیا۔ او کیا حال ہے میاں؟ خیر ہے، خوش ہیں؟ مٹھا، ڳالھ اے ہے جو نا، پتر تیرے تاں سدھرنا کائنی۔ اے تاں پکی ٹھپی ڳالھ ہے، میکوں 5-6 سال تھی ڳئن، سمجھی، تیکوں سمجھیندے جو پتر کوں سدھار گھن، پتر کوں سدھار گھن۔ سݨی، تے میں ہݨ نا طے کر گھدے اور میرے گھر والے وی فیصلہ کر گھدے، اساں تاں ہݨ رشتے کنوں نا انکار کیتی ٻیٹھے۔ نہ میں اڄ رشتہ ݙیواں تیکوں، نہ ݙیواں کل۔ کیونکہ پتر تیرا نا لُڈھ لوفر بیکار ہے گا۔ تے یکا میں تیکوں آہدم جو اینکوں تساں سدھار تے رکھ، سدھار تے رکھ، ایہو لاݙ پیار جیڑھا نا تیرا سر گھن ڳئے۔ او میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، بریک تے پیر رکھ، میری ڳالھ سݨ گھن۔ اوئے شادی توں بعد اللہ کریسے ٹھیک تھی ویسے۔ اوئے آخر سارے جوانی اچ ایویں ہی ہوندے۔ با میں اوکوں ڈھیر سمجھینداں، پر جیڑھے ویلے او شادی شدہ تھی ویسے، اوندی ذال آ ویسے، او آپے آپے سدھر ویسے۔ مٹھا، جیڑھا 25 سال تک نہیں سدھریا، اونے اڳے تے خاک سدھرنا ہے۔ اساں ہکو فیصلہ کر گھدے، اڳے تے اساں ٹینشن پریشان نہیں تھیوݨا۔ اساݙے طرفوں جواب ہی۔ اوئے کیا پیا آہدیں؟ میں اوکوں سمجھینداں، شادی دے بعد سدھر ویسے۔ ݙیکھ ہݨ ایویں نہ کر۔ او کائنا سئیں، کائنا سدھرسے مٹھے میاں، کائنا سدھرسے۔ اساکوں ذلیل نہ کر، نہ اساکوں بے انتظاری کروا۔ اساں ہݨ نا فیصلہ کر گھدے۔ ہݨ نہ سدھرسے، نہ کجھ۔ خدا حافظ۔ او یار، ڳالھ سݨ یار۔ بس سئیں، بس، بس۔ شیدیا، چنڳا نہیں وی کریندا پیا۔ اپݨے رشتے اپݨے ہتھیں خراب کریندا ویندیں۔ موٹر سائیکل ہا کیہو جیہا؟ بلیک کلر دا ہا۔ بلیک کلر دا ہا؟ ہاں، بلیک کلر دا ہا۔ ٹینکی ٹاپے وی کالے ہن؟ کالے ہن۔ اچھا۔ آخر توں کھڑایا کتھاں ہاوی؟ او سئیں، گھر دے ٻاہروں کھڑایا ہم۔ اچھا۔ تے اندروں نا موبائل چاوݨ ڳیا ہم، بھل تے موبائل اندر رکھ آیا ہم نا۔ میں کیہا ٻاہروں کھڑیناں تے ونڄ تے موبائل چا آندا۔ میں موبائل چاوݨ ڳیا، واپسی ولیا میݙا موٹر سائیکل غائب ہا۔ میکوں ولا شک ہے توں لاک کائنا لاتا ہوسی۔ ہاں، لاک تاں بھل ڳیا ہم نا۔ ایہا تاں تہاکوں بیماری ہے، جیلے لاک کائنا لا تے کھڑیسو، ولا جیڑھا مرضی چھکی ونڄے، ولا تساں پریشان اساکوں کریندو، اساکوں نال ہݨ گھدی ودو تساں، جو بھئی موٹر سائیکل لبھواؤ۔ اوئے پہلے اپݨی شے دی آپ حفاظت کیتی کرو، جیلے تساں حفاظت کر تے کھڑیسو، تہاݙا موٹر سائیکل ہی کائنا چھکیسے۔ او سئیں، میں آکھم 2 منٹ اچ پہلے وینا، اندروں موبائل چا تے ول آندا۔ میکوں کیا پتہ 2 منٹ اچ چوری کر گھنسے۔ ایہا تاں غفلت ہے نا تہاݙی، 2 منٹ، یا 2 منٹ تے او اڳلے چھکݨ والے 1 منٹ نہیں لیندے، توں 2 منٹ۔ اوئے خیال کیتا کرو اپݨی چیز دا۔ اچھا، میکوں اے ݙس، تیکوں کہیں دے اتے شک ہے؟ ہاں، بالکل۔ کیندے اتے؟ تساݙے اتے۔ میرے اتے شک ہے تیکوں؟ میں تیرا موٹر سائیکل چھک ڳیا؟ او میں اے پچھدا پیا جو تیکوں کہیں دے اتے شک ہووے، کہیں نال دشمنی ہووے تیری، کہیں نال کوئی چے بازی ہووے، متاں او چھک ڳیا ہووے۔ او کائنا سئیں، کیندے نال دشمنی ہوسے؟ پورے محلے اچ پتہ ہے، ایہو کامران دا گھر ہے، شریف گھر ایہو ہے۔ ٻیا کون اکھیسے؟ او زیادہ شرافت ہی چنڳی کائنی ہوندی۔ آ ڄل۔ اوئے شہدی! نامراد پتہ گھر ہے یا کائنا؟ شہدی! اوئے شہدیا! کیا ہے بھائی یار، کیا ہے؟ آہستہ ٻولیا کر، ابا میرا گھر ہے۔ کئی دفعہ تیکوں آکھیم، اتھاں کر جے لمدی نا توں، شہدی، شہدی، او چوتھے محلے تک تیری آواز ویندی ہے۔ ابا میرا سݨ گھنے۔ نہ، ابے تیرے دی چیڑ ہے شہدی۔ توں چھوڑ، ہاں، ݙس کیا ہے؟ میری ڳالھ سݨ۔ ہاں۔ اے موٹر سائیکل ݙیکھ۔ اوئے، اے کتھوں آندی؟ اوئے، مل گھدے میں 28,000 دا۔ ایہو؟ ہاں۔ واہ واہ۔ ݙیکھ کیویں نواں نہیں؟ ہاں یار، صحیح ہے موٹر سائیکل۔ ہاں، چلیا ہویا، میں کیہا چلو سواری بݨ ڳئی ہے۔ ہاں یار، چنڳا کیتی۔ پیدل ودے رہندے ہاسے، موٹر سائیکل دے اتے۔ کتھے ڄلݨا ہݨ ولا؟ ڄلݨا کتھے ہی کائنی۔ ہاں۔ میں ویندا پیا علی پور۔ او نہیں میرا ملیر ہے۔ ہاں، ہاں۔ عمران۔ اچھا۔ ہاں، اوندے گھر ہے ذرا کم۔ اچھا۔ میں اتھے ہی ویندا پیا۔ اے موٹر سائیکل توں کھڑا چا، ٹرݨے پھرݨے ٹر پھر گھنیں۔ اچھا۔ ولا میں آوساں، ولا اپݨا گھمسوں پھرسوں۔ اوئے میری ڳالھ سݨ۔ ہاں۔ اوئے ہیں موٹر سائیکل دے اتے علی پور ونڄ پیا۔ ہک تاں موٹر سائیکل چیک تھی ویسے، تے ݙوجھا ولا انجوائے کریں موٹر سائیکل دے اتے۔ اپݨی سواری ہوندی نا، جتھاں دل کیتا موٹر سائیکل روکیا، جتھاں دل کیتا بھڄا رکھیا۔ اوئے لمبا سفر ہے، تھک وینداں۔ تیکوں پتہ ہے شوگر دا مریض ہاں، چیلے درد پئے ویندے۔ ہاں، ہݨ تیکوں چیلے درد پئے، میری ڳالھ سݨ۔ ہاں۔ موٹر سائیکل توں اپݨے گھر کھڑا۔ اتھاں اگر میں موٹر سائیکل کھڑایا ہم، ابا میرا پچھسے، اے موٹر سائیکل کتھوں آندی؟ اے کیندا موٹر سائیکل ہے؟ 100 سوال کریسے میرے کنوں، تے 120 میکوں جواب ݙیوݨے پوسن۔ اوئے، بلا ݙردی بابا، پیو کنوں ݙرݨا چاہیدا ہے، ٹھیک ہے، لیکن اتنا وی بندہ ݙرپوک نہ ہووے۔ اوئے، میں گھر کھڑیناں، بھرا میرا چھوٹا موٹر سائیکل چھک ویندے، ایویں بمکئی ودا رہندے۔ چلو، تیرے گھر کھڑا ہوسے، توں تاں کہیں ویلے ویسیں نا، جیلے تیکوں کم پوسے تے ویسیں۔ او ڄاݨے، پیو تیرے اگر چڑھ ونڄے تاں کوئی حرج کائنی۔ ٹھیک ہے، ایکوں کھڑا ہݨ، میں ویندا پیا۔ ٹینکی، پٹرول؟ اوئے فل ہے، اوئے ݙیکھ۔ بابا ٹھیک ہے۔ میں معشوق کوں ایندے اتے چا تے نا گھماوݨ پھراوݨ ویساں۔ تے او آکھاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ چنڳیا۔ چلو، چلو۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھلا، ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوکے۔ اوکے، اوکے، خدا حافظ۔ واہ وے ݙیڈیا، میرے کول تاں توں چنڳا رہ ڳئیں۔ چلو موٹر سائیکل تاں گھن گھدی اپݨا۔ اساں سائیکل نہیں گھن سڳدے۔ میں جیلے ابے کوں آکھا، ابا موٹر سائیکل گھنا ݙے یا سائیکل گھنا ݙے، او آہدے پیسے ہن؟ پیسے واقعی اوندے کنے کائنی۔ حالانکہ جتنے میرے ابے کنے پیسے ہن، اتنے پیسے کہیں وݙے آدمی کنے کائنا ہوسن۔ چل وے شیداݨا، ایکوں اندر کھڑا، ایں توں پہلے جو تیرا ابا ݙیکھ گھنے۔ چل وے شہزادیا، اندر ڄل، تیکوں اندر کھڑیناں میں، بھلا۔ کیڑھا شہزادہ ہوئے؟ او، موٹر سائیکل سئیں گھدیم 28,000 روپے دا۔ اے میرا شہزادہ ہے، میں کیہا میکوں گھر کھڑاواں، میکوں پتہ ہے سئیں، اے ہیلمٹ توں بغیر موٹر سائیکل کائنی چلاوݨا۔ میں اس گھر کھڑیندا پیاں۔ میں ہوں ڄاݨی ٻاہر چھکیساں، جیں ویلے ہیلمٹ گھنساں تے کاپی بݨویساں ایندی، او کیا آہدن اوکوں، لائسنس۔ ولا ایکوں ٻاہر چھکیساں میں۔ اچھا، اے موٹر سائیکل تیݙا ہے؟ ہاں جی، ہاں جی، ہاں۔ 28,000 دا گھدے سے سئیں۔ ہاں جی، گھدے سے۔ اے موٹر سائیکل ہیندا ہی؟ ہاں جی، ہاں جی، ہاں۔ ݙیکھ گھنو، میں کھڑا تاں میݙا ہی نا سئیں نال جو میں کھڑا ہی میں۔ ہیلمٹ ݙیکھو، میں ایکوں ٻاہر کائنی چھکایا۔ تساں میرے اتے ہک چالان نہیں کٹ سڳدے میرا۔ میں حالی تک گھر کھڑیندا پیا ایکوں۔ تیرا چالان نہیں کٹݨا۔ ہاں۔ تیکوں سدھا جیل گھن تے ویسوں میرا ٻچہ۔ جیل کیڑھی خوشی اچ؟ جیل خوشی اچ کائنا، غمی اچ۔ اے چوری دا موٹر سائیکل ہے تے چوری کر تے آئے کھڑو تساں۔ او نا نا سئیں، چوری دا موٹر سائیکل کائنی ہے۔ اے تاں ساݙا موٹر سائیکل ہے۔ او میرا یار ہے نا گیڑی، اے ہوندا موٹر سائیکل ہے سئیں۔ او ویندا پئے علی پور۔ تے میکوں آکھیس، اے توں موٹر سائیکل اپݨے گھر کھڑا گھن، تے میں ݙو ݙیہاڑے بعد آ تے چا گھنساں۔ اوندے گھر کھڑاؤ نا سئیں، اوندے بھرا ولا تنگ کریندے اوکوں۔ کیا رولا ہے؟ خیر ہے سئیں؟ کیا تھئے؟ ایکوں کیوں پکڑی پئے وے؟ بس سئیں، موٹر سائیکل چوری کر تے چا آئے۔ اے کیا ہوئے؟ تیکوں شرم نہیں آندی؟ کہنا ابا، میں چوری کائنی کیتا۔ تے نہ اے موٹر سائیکل چوری دا ہے۔ او میرا یار نہیں گیری؟ ہاں، اے ہوندا موٹر سائیکل ہے۔ او اڄ 28,000 دا گھدس، ولا اتھی میں کن کھڑا ڳئے۔ میکوں آکھیس، تیکوں تاں پتہ ہے نا، میرے گھر میرے بھرا بھتریجے، او ولا موٹر سائیکل چھک ویسن۔ او آپ شودا علی پور ڳئے۔ تے اے غلط فہمی تھی تہاکوں۔ اوئے، اوئے، تیکوں آہدم نا میں۔ آہدم نا تیکوں جو چندرے یار ہن تیݙے۔ اڄ پھس ڳئی نا چندرے یاریں دے ڳل اچ۔ اساکوں غلط فہمی کائنی سئیں۔ پتہ کیا ہے؟ تیرا موٹر سائیکل ہے نا؟ کاغذ ݙکھا۔ نہ، نہ، میرا موٹر سائیکل کائنی، میں آکھیا تاں میرے یار دا موٹر سائیکل ہے۔ تیں ہݨ آکھیا جو میرا موٹر سائیکل ہے، میں 28,000 دا گھن تے آیا۔ او تاں میں چٻلی ماری ہم۔ او میرے یار دا ہے، ݙیکھو، کھڑو، میں ہݨ اوندے نال ڳالھ کرنا میں۔ گھنو، نمبر ہی بند ہے اوندا۔ تے اوندا تاں نمبر بند ہوسے۔ او ڳیڑ ڳچی دا تیݙے ڳل اچ پا ڳئے۔ اوئے، تیکوں میں کتنا سمجھائے، نامرادا، تیݙی سمجھ اچ ڳالھ نہیں آئی۔ تیں ہمیشہ میکوں غلط آکھے، یاریں کوں چنڳا آکھے۔ اڄ انہیں یاریں نے چڑھا ݙتے نا چن۔ بزرگو، میری ڳالھ سݨو، موٹر سائیکل ہیں بندے دا ہے، کاغذ ہیندے ناں ہن، نمبر پلیٹ اساں پچھوں پہلے ہی چیک کر گھدی ہسے۔ اے موٹر سائیکل چوری دا ہے، اے لہذا جیل ویسے۔ ٹھیک ہے۔ ابا، توں انہاں کوں آکھ نا میری ضمانت ݙے، میں چور کائنی میں۔ میں تیری ضمانت ݙیساں۔ ہاں۔ توں ہݨ اندر دی ہوا کھاسیں۔ توں ہیں ہی ݙاڈھا۔ تیں جیہے جتنے چندرے پتر ہوون نا، انہیں کوں ایویں ہی سزا ملݨی چاہیدی ہے۔ سئیں، تساں موٹر سائیکل ہی چھک ونڄو تے ہیکوں ہی گھن ونڄو۔ میݙی اکھوں توں پرے کرو ہیکوں، چھک ونڄو ہیکوں، گھن ونڄو۔ ابا، میں تیرا پتر ہاں، ابا۔ چل وے، موٹر سائیکل چھک۔ پرے تھی، توں پتر کائنی میرا۔ ابا، توں کیوں آہدا پیا اوئے؟ توں چندرا پتر ای، چندرا پتر پاسے رہے چنڳا ہے۔ دفع تھی توں۔ اوئے ابا، نکل اتھوں۔ ابا۔ ابا۔ بائے بائے بیٹا، بائے بائے۔ ہݨ میں تیکوں جیل اچ آ تے ملساں۔ تیݙے جئی چندری اولاد دے نال ایویں ہی ہووݨا چاہیدے۔ جیڑھے اپݨے ماء پیو دا آکھا نہیں منیندے اتے چندرے یاریں نال رلے رہندن، انہاں دا ایہو انجام تھیندے۔